السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا؟ قال ما مكني فيه ربي خير فأعينوني بقوة أجعل بينكم وبينهم ردما. آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و برات و براہندگاں، سیدنا ذوالقرنین رحمت اللہ علیہ و آئی اللہ زمین سرا گرد و گول و اللہ حکم و فرمانانی مطابقا عمل و عمل کنگے چاگرد جہد و محنتانی بحث و بیان ات۔ اے ہما جاہے کہ فرمان کو کہ حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا۔ انچیں یک راجے ءَ دچار کپت واجہ ذوالقرنین وت و وتی لشکر ءَ کہ انچیں مردم اتنت کہ ہچ پمے خبرے و زبانے سرپد نہ بوتنت۔ یکدم گنگ و دامیں مردم اتنت، ہم پہ زبان و ہم پہ وتی ہیل و عادتاں و وتی یک کری و یک سوی۔ بلے حضرت ذوالقرنین وقتی کہ آئی یعنی خبر سرپد بوت، درخواستی کنگا اتنت چہ ذوالقرنین۔ یک مطالبہ و طلبی آئی دیما پیش کنگا اتنت۔ طلب چی ات؟ قالوا، گوشتش گوں سیدنا ذوالقرنین، یا ذا القرنین، او واجہ ذوالقرنین، ان یأجوج و مأجوج مفسدون فی الارض۔ ادا مئے گورا دو بلاہیں زنڈیں نسل و قوم آباداں کہ یکے نام یأجوج و دگہ یکے نام مأجوج۔ و مفسرانی تحقیق و یعنی قرآن حدیث نور و روشنی ہمیں نتیجہ ہیں کہ اے بنی آدمی نسل دگہ دو قوم زنڈ و مزنیں و اشاں آ ملک و دمگاں کہ اشانی قلمرو و اشانی دیمروی تہا ایں، آ جاہان ہمیشہ اشان لپاشتا و وارتا و برتا و مردمانا تنگ و تکلیف کرتا۔ گڑا اشان ذوالقرنین عرض کو، هل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا؟ ایا ما اگر یک انچیں خرچی وتی سرا بدیں، انچیں ما یک مالی متاعی اسبابی و سامانی پیدا بکنیں و تئی دستا بدیں کہ تو کہ اللہ ترا توان و طاقتی داتا، آ مئے محنت و خرچ بدلا تو مئے ای یاجوج ماجوجانی درمیان یک بندے ببندے۔ سد یعنی بندے، انچیں کہ آ اے کرا اہت مکننت و ما چہ آیانی شر و شدت محفوظ ببیں۔ چہ کہ ما و آیانی گورا نہ رہیں، ہمایاں کہ ہر وقت کاین مئے سرا بیڑ و ارش کننت و مئے مال و مئے جان و مئے زندگی و مئے ہر چیز چہ آیانی دستا نقص و تاوان تہا انت۔ گڑا تو اے کارا کرت کنے گوں؟ سیدنا ذوالقرنین آنی جواب دات کہ ما مکنی فیہ ربی خیر، چیزی کہ اللہ منی گنجائش داتا، چیزی کہ اللہ منی توان و بودے تہا داتا، چہ خیر و کمال و کرامتی و فضل اللہ ہے، من کناں چیزی، چیزی من کناں۔ بلے شما ہم یک کارے کنے، اعینونی بقوہ، شما ہم وتی قوتا منی دستا بدے، وتی جان و طاقتا منی دستا بدے، من شمارا یک کارے کنان و دیاں، و شمئے مدد و شمئے ہمراہداری لازمی ہے۔ شما کہ منا وتی یعنی مدد گون کرے، اجعل بینکم و بینہم ردما، شما و آیانی درمیان ما یک پلے انچیں جوڑ کناں کہ آ ای کرا گوست و آہت نہ کنت۔ شمارا چی کنگی؟ آتونی زبر الحدید۔ شما آہن و آسنی چنڈک و کپک و ہمے پیمیں چیز آہن بیارے۔ شما آہن بیارے۔ آہن آیاں کو آرا۔ آہن و ما شما لہتے بلوچی لہجہ ءِ تہ گوشنت آسن۔ تو آرامش کو، آرامش کو، گوشی ہمے دوئیں بندانی درمیان خالی جاہ کہ یاجوج و ماجوج رہگوزیں، ہمیشرا بار دیان کنے پہ آہن۔ مان ریچان و بار دیان حتی اذا ساوی بین الصدفین۔ ہمے اندازہ آہنی کپک و چنڈکش ادا جمع کو تاکہ اے کلیں جاگہ پر بو۔ شر، ہما اندازے کہ کوہ برزی۔ نوں کہ اے کار برابر بو، قال انفخوا، گوشتی کہ ادا گواتے بندوبست۔ یعنی حب کنگ، حب کنگ، آ یک انسانی پہ دپ و زبان حب کنگ، یعنی انچیں اسباب و آزار، اوزار کہ گوات پیدا بکنن تو و اے آہناں کہ ما آپ کنیں، ما ایشاں کہ گرم کنیں، سہرش کنیں، ہمے چونکہ شما دیستگاں آہن گرانی و آہن جنوکانی گورا انچیں آلہ ہستاں۔ دوئی دور و الیکٹرک و بجلی سامان ہستاں۔ آ گوات پیدا کنن تو اے گوات حب ذریعہ آس ہو۔ تو سیدنا ذوالقرنین آئین ہمے گو، حتی اذا جعلہ نارا، تاکہ اے آہن سجیں آس گپتاں۔ پورا آس چی جن بو، قال آتونی افرغ علیہ قطرا۔ نوں سیدنا ذوالقرنین آئین گو کہ نوں قیر بیارے۔ ڈامبر، تارکول، قیر، عربی و فارسی زبان تا یا گیر، بیارے ہمے چیز کہ نوں ہمدا کہ آسے، اے ڈامبر و تارکول ہم ہمشانی سرا ریچ۔ اے کہ رہتاں آسین آ اے تمامیں طبق و اے جاگہ بوت پر۔ دیمترا چی بوت؟ دیم درس۔ ما شما آ ندارہ و منظرہ ہم گندے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔